ما ہمے سلام لوٹگاں چہ وتی قوم ءِ کرا کہ آناں باز سلام برسی کہ انچو شہید مئے بوتگاں، ما گل کم کتا، مئے بانک مئے سردار بوتا، مئے سرتاج بوتا، مئے قوم ءِ جلوہ ناکین بوتا۔ نوں مرچی کہ آ ساجد کشگ بو، حیات کشگ بو، اے کشگ بو، دگہ چندے مردم کشگ بوتگاں۔ اے مئے قصہ چی اے؟ مئے ملکا گندگ بوتگاں، آ اودا گندگ نہ باں۔ اودا یک سیاستے دورے داتا کہ بارت کشی تو آپا دور داں۔ ساجد آپا دور دا شو خودکشی کتا، کریمہ بانک آپا دور دا خودکشی کتا۔ اے چے سیاستے؟ مارا ہمے پٹ و لوٹ کنگی اے کہ اے سیاست ءَ بیاری مئے دستا بداں۔ اے قوم ءِ واسطہ چے سیاستے؟ ما انچو مردم اتکگیں، ہمے مچی ءُ میڈیا ایں کہ مارا اے گپا چہ مارا پکا بکن تو بگوشی گوں بسمجھائینی کہ درملک ءَ اے قصہ کنگا ایں، کئے کنگا ایں؟ مارا ہمے سلاماں بداں منی بچ وش۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔